تحولات تاجیکستان و جهان را از استودیوی مرکزی رادیو آزادی پیشنهاد شما میکنیم. من شالوگل خوجت در خدمتتون هستم. عزیزان سلام. نخست مرور داریم با سرخط موضوع برنامه امروز 26 مارت. مسافران توجیک را به وطن آورده و به کرانتین فرستادند، اما حال مهاجران باقی مانده در روسیه چی می شود؟ وضع بسیار مشکل است. امکان دارد که حدود زیادی مهاجران به کشور برگردند. یک گوشه رو سیل میبرد و در گوشه دیگر مردم هفته ها باز آب ندارند و یا شکایت ساکنان جماعت سیبیستانی دنغره از بеобӣ. از کرونا ویروس تو زندگی در روسیه، مدینه اقنظرова و اوازخوانی نامداری توجیک ساکنان را با نوروز تبریک کرد و از فعالیتش گفت. صبح امروز باز ده مهاجر توجیک که 5 روز در فرودگاه‌های مسکو بند مانده بودند به وطن آورده شدند. هواپیمای شرکت توجیک ایر بیش از 200 مسافران را از فرودگاه دمدید و به شهر کولوب انتقال داد. در شهر کولوب یک بیمارستان دیگر برای به کرانتین فرا گرفتن شخصان بازگشته از خارج خالی می شود. در ریاست تندرستی منطقه گفتند بعد جابجا کردن افراد بازگشته آنها تولدخانه شهری را نیز خالی خواهند کرد. در عرفه بازگردانیدن مسافران خبرگزاری فرانس پرس احوال شهروندان تاجیکستان و ازبکستان را در فرودگاه‌های مسکو به نوار گرفت. اینجا آش نهار نیست بلکه فرودگاه ونوکاوای مسکو است. مهاجران تاجیک و ازبک هستند که 6 روز باز چنین احوال دارند. صدها مهاجر و مسافر ناعلاج در فرودگاه میخوابند چون پرواز هواپیماهای آنها با هدف پیشگیری از سرایت کرونا ویروس لغو شده است. مردم در روی زمین میخوابند. بسیار دشوار است. بسیاری ها قریب بیمار شدند. پا و میان درد میکنند. مهاجران منتظر در اینجا به خبرگزاری فرانس پرس گفتند بعد لغو پرواز هواپیماها با آنها مهمانخانه وعده کردند، اما کسی به سراغشان نیامد. با وجود ازدحام زیادی مسافران و شرایط نامناسب بهداشتی و مهاجران نه وسایل بی‌ضررگردانی دادند نه نقاب طبی. انتظار دراز همه را عصبانی کرده است. روز سه‌شنبه در این بستر پلاستیکی تقریباً 100 مهاجر تاجیک شب را روز کردند. روز 25 مارت قسمی از آنها را برای پرواز به تاجیکستان به فرودگاه دمدیدوا بردند. پروازها به تاجیکستان و ازبکستان پراکنده است و قیمت بلیط‌ها تا 3 مراتب افزوده است. اقبال 21 ساله از ازبکستان که کارش بی‌ثمر شده است اینچون منتظر بود و می‌خواهد از هر راه به وطن برگردد. آنها به ما گفتند که بعد بازگشت به ازبکستان 2 هفته در کرانتین میمانند. ولی برای ما این مهم نیست. فقط می‌خواهیم به خانه برگردیم. در روسیه صدها هزار مهاجر تاجیک و ازبک کار می‌کنند و لغو پروازها برنامه‌های زندگی بسیاری از آنها را به هم زد. روسیه گفت با نظرداشت وضع آنهایی را که اعتبار سندهای اقامتشان لغو شده است میبخشد و جریمه نمی‌کند. مقامات تاجیکستان صدها مهاجر را از فرودگاه‌های مسکو برگرداندند، اما صدها مهاجر و مسافر دیگر در دیگر شهرهای روسیه و کشورهای دیگر منتظرند و نمی‌دانند چیکار کنند. احتمالاً مسافران توجیکی که این چند روز اخیر در روسیه به هواپیماهای تاجیکستان راه نیافتند مجبور میشوند تا 1 می توقف کنند. زیرا از فردا روسیه برای پیشگیری از پنشوی کرونا ویروس پرواز هواپیماها را از فرودگاه‌هایش به خارج و از خارج به این کشور منع میکند. طبق امور اخیر در 56 منطقه روسیه 840 مبتلای کرونا ویروس هستند. قبل از برنامه صحبت داشتم با ایززت امون-ҳомии ҳуқуқми муҳоҷирони توجیک در روسیه. نخست از او پرسیدم که با تشکیل پروازهای خاص از تاجیکستان برای آوردن مهاجران بند مانده در روسیه تا کجا این مشکل برطرف گردید؟ مشکل تا هنوز تا آخر رفع نگشته است. یعنی قسمت زیادی از هموطنان هنوزم در فرودگاه‌های شهر مسکو و دیگر شهرهای روسیه در ماندند. البته سفارت جمهوری تاجیکستان کوشش به خرج داده است که رسیدگی کند و مشکل را رفع کند، ولی متاسفانه هنوزم مشکل جای دارد.
سوال بعدی من از ایزت امون این بود که چرا مهاجران تاجیک تلاش دارند خود را به وطن برسانند در حالی که با توجه به پیش آمدن مشکل کرونا ویروس روسیه هفته گذشته برای بود و باش مهاجران در قلمروش سبکی داد. برگشت مهاجران خیلی قبلتر از شیوع ویروس کرونا در این کشور شروع شد. شما خوب خبر دارید که نرخ نفت در این کشور رفت پایین و قرب روبل روسی نیز پایین رفت. بنابر همین کار و فعالیت کردن در این کشور برای مهاجران دیگر سخت شد، یعنی فایده ندارد. وقتی که قبل 30,000 روبل معاش می گرفتن این حدوداً $500 می شد. حالا از این 30,000 روبل حدوداً $250-300 می شد. فایده ندارد. یعنی حدوداً 1 ماه یا 2 ماه قبل مهاجران علیه جامدانهای خودشان را جمع کردن و داشتن برمیگشتن. ولادیمیر پوتین دیروز گفت که هفته آینده در تمام روسیه استراحت اعلان شده است و این تصمیم به معاش شهروندان تاثیر نمی کند. اما برای مهاجران چی؟ آنها نیز برتری خواهند داشت یا خیر؟ شهروندان این کشور از حساب دولت معاش میگیرن به خاطر این تعطیلشون، ولی مهاجران کاری نمیگیرن، گرفتن نمیتونن. ولی هیچ حرفی هم درباره آن که مهاجران بتوانند این معاشونه دریافت کنند، یعنی در وقت استراحت، از هیچ جا زده نشده است. گذشته از این مهاجران در غیر زمان تعطیل نیست نمیتونستن دریافت کنند. یعنی همه روزه نزد ما تعداد زیادی مهاجران به خاطر آن مراجعت میکنن که نمیتونن مبلغاشون را دریافت کنن. حالا در این حالتی میشود گفت اضطراری چگونه آنها میتونند مبلغ گیرن، در حالتی که خود شهروندان روس این مبلغ گرفتن در شبهه دارند. آیا با فکر شما تاجیکستان برای جلوگیری از بیماری کووید 19 باید از کدام اقدام ها کار بگیرد؟ با استفاده از فرصت من به حکومت جمهوری تاجیکستان و مقامات مربوطه میخواستم مراجعت کنم و تذکر دهم که وضع بسیار بسیار مشکل است. امکان دارد که حدود زیادی مهاجران به کشور برگردند و از اونا میخواستم که صرف بیهوده مبلغ در کارهای نمیدونم جشنهایی که کارتاشکه و تربوز و خربوزه و حتی ببینید ما تمام دنیا ماتم دارد ولی ما سرور داریم، ما نوروز را جشن میگیریم. تشکر میگویم از ایزت امون-ҳомии ҳуқуқи муҳоҷирони тоҷик برای صحبت. طول چند ماه اخیر در سرتاسر جهان گفتگوزار اساساً اطراف بیماری کووید 19 است. اما در این بین نباید مریضی های دیگری سرایتی به مثل سیل را از یاد برآورد. تاجیکستان در مقیاس جهان یکی از 30 کشور است که دارای شماره زیادترین گرفتاران بیماری سیل با داروهای گوناگون تاب‌آور به شمار می شود. هر سال صدها شهروند تاجیکستان با بیماری سیل تشخیص می گردند. محمود جان رحمت‌زاده درباره نفرانی میگوید که از این بیماری در کلاب رنج میکشند. احمدجان نورعلیزاده 8 ماه داشت که با بیماری سیل گرفتار شد. حالا احمدجان 2 سال دارد و نمیداند که در 8 ماهگی چی بیماری را پشت سر کرده است. والدین برای طبابت نبیره خود همه تلاش را کردند تا او را از بیماری سیل رهانند. روشنگل بکنظرова بیبی احمدجان میگوید بیماری نبیره اش از یک زخم زیر بغل آغاز شد. تشخیص معلوم کرد که نبیره خردش با بیماری سیل گرفتار شده است. بعد سر کتیش در کشیدم خورش. اما یه کلا زدن اون کل پیدا کرد آخی. بعد ایتا کش برآمد. ایتا کش که برآمد اینم قدم کرد. بعد خیلی سوست دودا کردیم. خبرچور یاردم کن. احمدجان در دهه به سر میبرد که 20 سال پیش در هر یک خانه 1 یا 2 نفر با بیماری سیل گرفتار بودند. والدین برای طبابت احمدجان تلاش کردند. حالا احمدجان آری از بیماری سیل هست و با سرگرمی بازی کودکانه خود.
мода мешавад ғайри шушӣ ва ғайри шушӣ. ғайри шушиш ана одам ғалтид вақте ки хай бурдан омадан дар қайди мо ғалтид доруҳои манам зидди силӣ одама гирифт тамаша баъд ина имрӯз омадем дидем ки баргашта дар чиё сазор бошуд ронаи худо саломатимон ки хуб шудагия. раҷабалӣ ҳасанов сокини дигари ноҳияи Восеъ баръакси хонаводаи аҳмадҷон нурализода дар аввал ба худ муолиҷа пардохт. ин мард баъди вахим шудани саломатиаш ба табибон муроҷиат намуд. ташхис маълум кард ки раҷабалӣ ҳасанов гирифтори бемории сил аст. пешниҳод кардан ҳамон мутахассисои касалои сил ҳамонро мо 6 моҳ чӣ кардем истифода бурдем. бо ҳар як моҳ мерафтем анализ месупордем ки чӣ дигаргун шуда ҳар як моҳ. баъд майда майда ҳеҷ кам ки беҳбудӣ шуда. дар вақти касал бидан беҳанг бемадор хушӣ намедода ҷод бихезӣ. раҷабалӣ ҳасанов мегӯяд замони табобат худро аз наздикон канор мегирифт то бемориаш ба дигарон сироят накунад. ин мард мегӯяд вақте ба сиҳат шудан умед баст мубориза бо силро ҷиддӣ гирифт. бемории сил ба гуфтаи мутахассисон сироятӣ вале табобатшаванда аст. табобати ин беморӣ дар Тоҷикистон ройгон пешбинӣ шудааст. вале борҳо беморони сил шикоят карда буданд ки доруҳои зидди силӣ на ҳамеша даст расанд. бино ба иттилои расмӣ мубтало шудани сокинон ба ин беморӣ коҳиш ёфтааст. ҳоло дар Тоҷикистон ҳудуди 10 000 мубталои бемории сил сабт шудааст. шумо барномаи хабарии радиои озодиро тамошо доред. барои бартараф кардани сели вайронгар дар ноҳияи Хуросон мақомот маъмурони наҷот ва кормандони ихтиёриро сафарбар кардааст. баъзе сокинони деҳаи Ҳалқаҷар дар суҳбат бо Орзуи Карим аз радиои озодӣ сипосгузорӣ карданд, зеро мегӯянд то расонаӣ шудани вазъашон мақомот ба онҳо таваҷҷӯҳи зарурӣ надоштанд. сафарбар кардани 50 афсару сарбози кумитаи ҳолатҳои фавқулода ва 400 ихтиёрӣ баъд аз он сурат гирифт ки сокинони осебдида аз сел дархости кӯмаки фаврӣ карданд. шарифалӣ мирзозода сокини зарардидаи деҳаи Ҳалқаҷар ба радиои озодӣ изҳори миннатдорӣ кард. бисёр мо миннатдорем ки нағз ҳамин радиои озодӣ омад, ҳамаро дидак, ҳама бохабар шуд, ҳама сардоро омаданд. ҳамин раиси ҷумҳур бо хизмати аввал ҳамаро гап зад, ҳама омадак ҳамчи хизмат кард истодем. нав ҳамаш омаданд, ҳамаш 3 рӯз шуда хизмат кард истодем барои мардум. қурбон ҳакимзода раиси вилояти Хатлон барои кӯмак ба офатзадаҳо 4 тонна сӯзишворӣ ихтисос додааст. ҳамчунин барои кашонидани сангу шағал 4 мошини борбар, 7 экскаватор ва дигар техника ба ин деҳа ҷалб шудааст. мақомоти расмии ноҳияи Хуросон барои мардум шароитро муҳайё карда 3 вақт хӯроки гарм медиҳанд. тамоми ташкилотҳои ноҳия дар ин деҳа вобаста шудаганд, тамоми муассисаҳои таълимӣ аз ҳисоби ҳолатҳои фавқулода 50 нафар солдатҳо иҷо омадаганд кор карда истоданд. тамоми ҳамин мардум, тамоми ҳамин ёрдамчиҳо ба хӯроки гарм таъмин карда шудаганд. 3 вақт хӯрокашон ҳаст. барои пешгирӣ аз хуруҷи ҳар гуна бемориҳои сироятӣ хона ва заминҳои назди-ҳавлигии 246 нафар дар деҳаи Ҳалқаҷар ва 73 ҳавлӣ дар деҳаи Пахтаобод, ҳамчунин муассисаи таълимии рақами 24, варзишгоҳ, бунгоҳи тиббӣ, кӯчаву роҳравҳо ва масҷидро дезинфексия ва ё безарар карданд. дар натиҷаи боронҳои пайдарпай ва фаромадани сел дар шоми 21 март манзили сокинон дар деҳаи Ҳалқаҷар зери обу гил монда 1 нафар сокини деҳа Мирзоқулраҳмон Қулуфи 59 соларо ба ҳалокат расонд. мақомоти расмӣ мегӯянд арзёбии хисорот идома дорад, вале дар умум сел ба беш аз 200 хона осеб расонидааст. тавре ҳамкори мо мушоҳида намуд, бо вуҷуди поккорӣ сел бархи манзилҳоро барои зиндагӣ номумкин кардааст. яке аз зарардидаҳо биби Шарифа Акбар ва ҳамроҳи ҳамсари бознишастааш 2 фарзанди ноболиғ дорад ки мегӯяд маълул ҳастанд ва онҳоро барои чанд рӯз ба хонаи хешовандон фиристоданд. даромад карда намешавад, гирифта намешавад, хеле дура невайда даромада мешавад ки ман зиндагонӣ мекунам. ҷо надорам ки дигар ҷо барам. دیگه چی کار کنم؟ امیدواریم دستی خیری به این مادر زور و پریشان خواهد رسید.
در حالی که قسمتی از ولایت ختلان این شب و روز با پیامدی سیل و سیرابی دست و پنجه نرم میکند، در گوشه دیگر این منطقه تاجیکستان مردم لب تشنه ماندند. ساکنان بلند آشیانه‌های جماعت سیبیستانی دنغره با فرستادن این نوار به رادیو آزادی گفتند بیش از یک ماه میشود بنابر از کار برآمدن نساس آبکشانی به آب پاک دسترسی ندارند. آنها میگویند مجبورند بر عوض از 20 تا 25 سومانی آب بخرند. مقامات محلی از مشکلاتشان خبر دارند اما با گذشت هفته ها حل نشده است. دیروز برای ساکنان این جماعت مقامات آبی رایگان را تشکیل کردند که طوری در این نوار دیده می شود قابل استفاده نیست. نوار پوره را می توانید در آزادی ویدیو تماشا کنید. و بینندگان عزیز، در این قسمت برنامه صحبت مدینه اقنظرова و اوازخوانی خوشصدای تاجیک را برای شما پیشنهاد خواهیم کرد. افسانه اکابیر شوی و مدینه را سر دکی سمنک نوروزی پیدا کرده با استفاده از فرصت درباره موضوع داغ روز کرونا ویروس پرسید. مدینه، در این شب و روز که بسیاری ها از کرونا ویروس نگرانی میکنند و همه صحبت ها هم از کرونا ویروس است، شما یک فضای ایدانه دارید و سمنک میپزید. شما خودتون از کدام راههای مثلا احتیاطی кор мегиред? Во-первых, хочу поздравить весь наш таджикский народ с праздником, с весной. Вот мы готовим сумалак в гостях у моей тети, и очень хорошо, что вы пришли к нам. Вы нас застали в такой момент. Думаю, передача получится у нас интересной. Насчет коронавируса хочу что сказать. Слава Богу, пока нашу страну это не затронуло, и дай Бог, что не затронет, но меры предосторожности все-таки нужно соблюдать. Это мыть руки, это соблюдать гигиену и, конечно же, вот, и не создавать панику, что самое главное. Потому что, в общем, нужно верить в Бога, молиться, чтобы нас обошла эта болезнь, и все будет хорошо. У меня в машине очень много антисептика и влажных салфеток. Я постоянно обрабатываю руки, потому что у нас такая работа, все значит, салам, и поэтому нам необходимо, соблюдать немножечко дистанцию, но в нашей стране это очень тяжело, у нас очень дружелюбный народ, но дай Бог, все будет хорошо, я надеюсь. بینندگان عزیز، صحبت مفصل رو میتونید در آزادی ویدیو بعد از چند لحظه تماشا کنید. اینجا من برنامه امروزه رو به پایان میبرم. تا صحبت بعدی میتونید از وبسایت رادیو آزادی استفاده کنید. نوارای جالب در آزادی ویدیو کانال ما در یوتیوب گذاشته میشود. من فردا هم شما رو منتظر میمونم در نویدی بامدادی. خدا نگهدار.